تلقاها عليكم معكم رضا ممبر لاسوساسيون بي سي اش اليوم جيت نقدم لكم كلبه تاعنا ميليسا هاي ليك سي شان تري بيل شابه حنينه هي تري جوز تحب اللعب ضاعه والله هي ايديال بور لي فامي اللي يحبوا يديروا لي روندوني باسكو تحب تمشي في الراس طالي تري فاسيل على ديك شويه باش Si vous voulez l'adopter, vous pouvez vous rendre dans le siège de l'association. On vous la remettra vaccinée, stérilisée, gratuitement bien sûr. Voilà, bienvenue.